السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دگہ منی دوستاں قصہ ای۔ اے قصہ بھی منی دوستاں ہمیں جبار لوگ توکا چی۔ سبحان اللہ۔ شما اللہ سبحانہ و تعالی حکمت بچارے، ہمیں جبار کہ گوشگیں من شما رب آں، اللہ ہمشی لوگ توکا چی مؤمنی مردم کشگیں، تاکہ اللہ مردماں پیش بداریت۔ و موسی بھی علیہ السلام ہمشی لوگ توکا رفت مزن بیت۔ و موسی قصہ معروف قصہ ای۔ اے دومی مثال منی دوستاں، ہمیں ظالم لوگ توکا چی فرعون جنک سرگوپیں، سرا رندیتیں۔ فرعون جنکے۔ اشی کار ہمشی اے نوکرے۔ اے جنین آدمے کہ فرعون جنکے سرا رندیتے، ساپی کن، سرگوپیں، سمبہینیتے فرعون جنکا۔ یا روچی منی دوستا، اے نوکر ہمیں جنین نشتہ فرعون جنکے سرا رندگائیں، ہمیں سر رندی کپیتے دستا چی۔ وہدی کہ چستی کنتے لوٹی، گوشتے بسم اللہ۔ یا اللہ، خیال بکن منی دوستاں۔ منی دوستاں، ما اگاں، ما مردین، اگاں مئے مات گوہار شما، اگاں ہر چیزے کنے شروعات بسم اللہ کنے، کم یا مردم اللہ ذکرہ کنے کہ ما درو چیزاں ورگ بازی مردم بسم اللہ نہ کن۔ اے جنین آدم منی دوستاں نوکرے وہدی کہ سر رند کپ زیرگ لگے گوشتے بسم اللہ۔ فرعون جنکا گو، تو کیا گوشگئے منی پتا؟ چہ پتا گوشتا، انا ربکم الاعلی۔ فرعون مردمان استا گوشتا، شما رب منا۔ اے جنک گوشگئے، گوشتے، تو منی پتا نام توارئے؟ گوشتے، ان اللہ منی و تئی، تئی پتے و سجی انسانانی ربیں۔ ما ہمائی نام گرگاں، تئی پت کئیں؟ تئی پت کئی ربیں؟ گڑا جنک زہر گیری۔ ہمیں ظالم جنکا گوشتے، ما رواں تئی پتا گوشاں۔ گوشتے، برو تئی پتا بگو۔ اے درک زیرتیں جنک روتیں فرعون حال داں کہ بیا اے نوکر مرچی ڈولیں ہبری کتا منی سرگوپا۔ فرعون زہر گیری کہ منی لوگ توکا چشیں جنیں آدمی ہستی و انہ نوکری منی، منی جنکے سرگوپی، دگہ ربے سر ایمانی آرتا، تواری بکنی گوشتے۔ منی دوستاں، اے جنین آدم کمزوریں برگ بیتیں نوکر۔ فرعون دیما، مزنیں ظالم دیما، اے مزنیں جبار دیما کہ پیغمبران ترستا ای کرا۔ سنتری درو اشتاتگاں، زہم درستاں دست آیاں۔ اے جنین آدم آرگ بیتیں۔ گوشتیں تو کجام رب ذکر کتا؟ فرعون جستی کن، دگہ ربے ہستیں بغیر منا؟ گوشتے، ہو، اللہ ہیں، منی ربے و تئی ربے، اے سجی دنیا رب ہما ہیں، ما ہمئی سرا ایمان آرتا۔ خیال بکن منی دوستاں، جنین آدم کمزورا، بلے وہدے کہ ایمان منی دوستاں مردم دل توکا پتریتے، گڑا آئی دگہ کسا نہ ترسیتے بغیر چہ اللہ سبحانہ و تعالی۔ گوشتے تو کفر نہ کنے اللہ سرا؟ گوشتے انا۔ چی کن؟ کشیتے؟ اگاں بکشتے نے شر۔ ای واسطہ آسان، سری جتگا، جنت داخل بیتگا۔ چی کنتے اے ظالم؟ وتی مردم امر دانتے، گوشتے بروے شی چکاں بیارے۔ یا اللہ۔ خیال بکنے منی دوستاں، شی ظالمی ء جباری ء۔ گوشتے برو ایشی چکاں بیارے۔ منی دوستاں، شی رونتی، شی چک آرگ بن گونڈواں۔ کشان کننت لوگا چی کارنت گروانا۔ مات کمزوریں بستہ۔ چک گوننت کشانا۔ فرعون گوشتے کفر کنے گئے انا۔ منی دوستاں، جنین آدم درست چیز سگیتیں، بلے وہدے کہ آئی چکانی سرا تکلیفی کہ آ ہچ ڈولا سگت نہ کن۔ آئی وتی جندا بکشنت پروانے، آئی وتی جندا تکلیف بدیاں پروانے، بلے وہدے کہ چکانی تکلیفی رسی گڑا آ سگت نہ کن۔ گوشتے کفر کنے اگہ انا؟ فرعون گوشی، گوشتے ما کفر نہ کناں۔ چے کنتے؟ گوشتے چکانی سراں گڈے انا۔ اگہ چو بکتینی بلکہ مات واسطہ آسانا۔ منی دوستاں، فرعونی ظالم امر دنتے۔ گوشتے برو مزنی منجلی، مزنی لوہیگی بیارے، روگن مان کنے توکے، ٹیل مان کنے توکے، و آس روک کنگ بیتیں لوہیگ چیرا۔ داں کہ منی دوستاں، اے روگن لہڑ بینتے۔ گوشتے کفر نہ کنے؟ گوشتے انا۔ گوشتے برے چکی دور بدی توکا۔ یا اللہ، منی دوستاں، ظلم چی؟ اشی میار چی جنین ء؟ چی گناہی کتا؟ چی واسطہ چو عذاب بئیگئیں؟ یکیں چیز واسطہ، گوشتے من وتی رب سر ایمان آرتا، دگہ گناہی ہچ نہیں۔ منی دوستاں، خیال بکنے، میں مات گہاراں، زیرنتے ہمے گونڈو چکا گرانے کشانے و مات چارگئیں و چک پریاتیں وتی ماتا تواریں۔ یک خبری ماتا چی لوٹگئیں کہ بگو ما اللہ سرا کفر کتا۔ گوشتن نا۔ زیرنت منی دوستاں، برنت ہمے گونڈو ہمے ٹیلان توکا دور دینت۔ یا اللہ، خیال بکن منی دوستاں، اے گونڈو گوشت آپ بی، اے گونڈو میریت، ہڈی چو روگنان سر ترپل باں۔ سبحان اللہ۔ چی سختیں دلے اے ماتے، چی ترندیں دلے اے ماتے۔ اے سگگائیں کہ مرچی منی چک اے دیما، اے ڈولا منی دیما ہلاک بہ گیا، کشگ بہ گیا۔ اے ماسوان میار چی ایں؟ اگاں ترا کشگی ماتے بکش، گونڈواں چیا کشے؟ منی دوستاں، اللہ سبحانہ و تعالی فرمائنی، یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیاة الدنیا وفی الآخرہ۔ اللہ گوشتے، ہا کہ منی سرا ایمان کاراں، ما آیاں مضبوط کناں۔ کوہانی ڈولا منی دوستاں، مردم بیتیں، جنینی بکنی شر، مردینی بکنی شر۔ اگہ ایمان آئی دل توکا داخل بی، آ کوہ ڈولا چو مضبوط بی، گڑا ہچ مصیبت، ہچ تکلیفی آئی چہ وتی دینا دیر نکاں۔ اے منی دوستاں، یک جنین آدمی، یک نوکری، آئی دیما آئی چک کشگ بہ گیاں۔ بے رحمی ء، یک ظالمی طریقے ء، آ بلے کوہانی ڈولا ثابتیں، گوشتے من وتی دینا یلو نہ کناں۔ ہاو منی مات گوہاراں، اے شمے ڈولیں جنینے۔ اشی ء بھی وہ چک دوست بیتگاں شمے ڈولا۔ دومی چک زیرگ بی منی دوستاں۔ برنتے ہمے ڈولا دور دینتے ہمے ٹیلان توکا۔ مات نہ سوریتے۔ گوشتے من وتی دینا یلو نہ کناں۔ یا اللہ۔ منی دوستاں، ما اگاں قصہ ذکر کناں، شرم کیت مارا وتا مردین مئے سرا۔ ما چی کتا دین اسلام واسطہ؟ ما چی پیش کتا دین اسلام واسطہ؟ ما وتی ہمیں نمازا نہ کنی۔ ما وتی دینا پابند نہیں۔ اے دین اللہ مارا شمارا تحفہ بیتا داتا چو۔ ہچ دین واسطہ ما تکلیفی نہ کشتا۔ انگا بھی منی دوستاں، ما وتی دین ہمیں نمازا نہ کنی۔ جنین آدم اے ڈول قربانی داتا۔ منی دوستاں، ہمے ڈولا دومی چک دور دیگ بیتیں اے ٹیلان توکا۔ میریتیں چک۔ آپ بنتے گوشتے، ہڈے ترپل بنتے روگنانی سرا۔ سیمی چک کارگ بیتیں ہمے ڈولا۔ دور دینتے ٹیلان توکا۔ جنین آدم ہچ نہ گوشیتیں۔ وہدے کہ جنین آدم وتی دور کیتیں، گوشتے نہ تو کفر کنے، اگہ انہ ترا بھی چکاں گوں ہور کنی۔ منی دوستاں، آ جنین آدمی اگاں وتی چکانی قربانی داتا، آ گڑا وتی قربانی ء دیر نہ کن، وتی قربانی دئیگ واسطہ۔ گوشتے منا بھی دور بدیے۔ بلے منا یک لوٹے ہستیں۔ فرعون گوشی ترا چی؟ گوشتے اگاں تو منا کشت منی چکانی گما، منی لوٹ ہمشیں، منی وصیت ہمشیں کہ منی چکانی ہڈا ہور بکن، یک کپنی بکن، یک جاگہ مارا دفن بکن۔ دنیا توکا تو اس ڈول مئے سرا ظلم کو، لیکن منی اے لوٹا پورا بکن، اے وصیتا۔ فرعون گوشتے اے لوٹا ما تئی پورا کنی۔ تو مئے خدمت کتا، اے لوٹا، اے وصیتا ما تئی پورا کنی۔ منی دوستاں، زیرگ بیتیں جنین آدم، دور دیگ بیتیں، ہمے روگن و ٹیلان توکا، ہمے ڈولا وفات کنتیں۔ شان زیرنتے منی دوستاں، ہڈاں یک جاگے کنن، برا دفن کننتے۔ قصہ خلاص بیت ادا؟ انا۔ چیزے قرن گوزیتیں۔ مئے نبی صلی اللہ علیہ وسلم پیغمبری رسی۔ وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم اسراء والمعراج شپا برگ بیتیں، جبریل بارتے، وتی دلدل سوار بیتیں، ہمیں زمین سرا چی گوزیتیں، چنچو صد سال رند ہمدا یک وشبوئے چست بی۔ نبی صلی اللہ علیہ وسلم جست کن جبریل ء، گوشتے، جبریل، اے چی بوئے چوشیں وشبوئے دا چست بئیگیں؟ گوشتے، ہما فرعون جنک سرگوپے و آئی چکانی ہڈانی بوئے۔ خیال بکن منی دوستاں، اشاں وتی تاریخ زندگ کتا۔ اے بھی جنین بیتگاں منی مات گوہاراں۔ اگاں شما گوشے شما توکا کمزوری ہستیں، اے بھی شما ڈولیں کمزوری مردم بیتگاں۔ و پدا ہنچیں ظالمی لوگا بیتگاں کہ آئیا درستیں مہلوک کشتا، آئی پیغمبراں آئی کرا ترستا۔ ہمشی لوگا چی منی مات گوہاراں اے درت کنچیں جنین، اشاں قربانی دا۔